وصولهم ودقائق هامة لهذا سي زوبير سي عثمان تمشيو الباستيون على الساعة 11 بالضبط ثم يتصل بكم سي العربي ويعطيكم الوثائق لما توصلوا باليسترو تتصلوا بسي الاخضر البيسري هو يسناكم وهو اللي راه مكلف باش يوصلكم للمركز اما انت سي عمر تمشي عند سي العربي وتقول له جدك راهي مريضه بزاف وليد عمك جا من البلاد عاود جدك مريضه بزاف وليد عمك جا من البلاد صح انتم معكم عملية اخرى le cordonnier. Oui. Je vous avais demandé de ne pas l'arrêter. Eh bien, chez lui, il y a les documents que vous recherchez. On les dirige aujourd'hui même ce palestron. Comment ça? Par quelle filière? Je crois que l'arbitre doit les remettre à Mouloud, le restaurateur. Celui de la rue de Fissin? Oui, mais ça, je ne peux pas vous le garantir. Tout ce que je sais, c'est que les documents se trouvent chez l'arbitre, le cordonnier. Eh bien, bravo. Tu fais du bon travail. Tu sais, tu fais des progrès et tu commences à m'être utile. Monsieur le commissaire, le gars qui doit me réparer le bar m'a demandé 2 millions. Est-ce que je peux compter sur vous, monsieur le commissaire? N'entreprends rien, laisse le bar tel qu'il est. Il est plus intéressant de le laisser sous cet aspect. Et maintenant, si tu as besoin d'argent, tu peux compter sur moi. Ce n'est pas un problème. Je te dépose comme d'habitude. استاد من قاسم ما جيتش يوحد دبزه ولا تيد رمضان مع ولاد باب جديد حكالي مقيدش شكون مقيدش ما تعرفش مقيدش ما عرفوش ما عنده خو علي خو طاهر هذاك في السطاح حنا اللي كنا في السطاح ما جاش سعادة هو قال لي كنت تما وصافت الدبزه كنحكموا على غير نفوندي صا واحد لابادار وكان جيب يا اخي راس كابوس هو اللي بداها لا باروني مع جيطا يا اخي من بعد راس كابوس قطعوا على اخر ناض اللي عطاه بدماغ ومن بعد دحملنا انفيزيب زاد له بريكداو والاخر طاح عليا وانا هربت نجري اذا كان راس كابوس وين يكون يكون لها مجمعه حقا احنا نروحوا لشي لوطالي تجي معنا ما نجيش انا بالك سبطه غير كيما تقطع وراح سلموا عند عم العرب بالك العشيه ولا نتلاقى تحفاني قول انت انا نعطيك بطاطسيه باش تدبر على روحك شويه دراهم زياده ما نجيش أرواح الله غير تندر ما كان دراهم بزاف أخوة وجدونا رحمة بك راك تشوفهم اللي قاعد بلاش قبط لحكم المعدل باش نروح وزيد المرفيصان ديال السقط وزيد المرفيصان ديال المطر ترى صباح وعشية عليك تسبس لي كان ما فيهاش معاه مانيش عارف كيفاش رايح ندير معاه ما عرفتش كيفاش ندير معاه السلام ورحمة الله السلام العربي أي العجوزة جدك قالت لك روح ليا اسحق اسحق وخليفه وليد عمك وعندها في الدار صح راك تشوف يا خويا كيفاش ما عرفتش كيفاش ندير معاه كل انتو ديال مكواه تدفي Qu'est-ce que c'est? Ah, c'est maintenant que vous l'apportez. Et puis si vous ne l'avez pas vu? Moi, je ne l'ai pas encore vu. Mais qu'est-ce qu'il fait, bon sang? Dès qu'il arrive, il vient me voir.
rien de la rue des Pyramides. Et alors, qu'est-ce que ça donne? Ah bah rien. Achète-toi. Bon, laisse tomber la rue des Pyramides. Voilà ce que tu vas faire. Moron m'a donné deux adresses. Tu vas d'abord arrêter l'arbre Bichibal, le cordonnier, 14 rue d'Espérance. C'est lui qui a les documents. Il me le faut avec ses paplards, et c'est très important. C'est lui? C'est lui. Ensuite, tu iras rue Fissa. Arrêtez également Moulot le restaurateur. Lui aussi fait partie du groupe. Et je les veux avant midi, compris? Bien, commissaire. Et allez, qu'est-ce que t'attends? Je prends Marcel et Robert avec moi. Ajoute encore deux gars. Fais vite avant qu'ils s'en aillent. Tichou. Oui. Mais attention, ils sont dangereux. قال صباطي وجيت لك باش ترقعوا لي. انت جيتني في الوقت اللي راني رايح، ما تقدرش تولي العشيه. ما نقدرش على خاطر مازال ما كملتش الخدمه، وزيد بزياده تنحى لي الطالون وخرجوا لي المسامر، وهذوك المسامر راهم يوجعوا في رجلي. بارا نشوفوها يا سيدي. هاولك الطالون. هذا اللي سبنت ولك. ما عندكش واحد اخر؟ هذا ما عندي. باباك واش راه شويه؟ ما تشكرش، ساعات يكون ملاح، بصح كي يبرد الحال يزيد عليه. الله يشافيه. واش راهم يحكوا في الجريده نتاعك؟ انا كاع ما نقراش يا عمي العرب، على بالك بلي الجريده هذه ماشي مخدومه لينا، مخدومه ليهم، وزيد بزياده كيحطوا هذا الكلام باش يشجعوا بني عمهم. مال على حساب كرم غير يقليو. معلوم يا عمي العرب هذا الشيء واضح، واش حنا نسمعوا ونقولوا غدوه تخلص الثوره. وين ما كاش مرا يتعاونكم شويه. ماش تعاون يا عمي العرب، ما كاش كل يقوم بابه. هاك يا وليدي، ها الصباط تاعك. صح صح. وكون راجل. ما تخافش عمي العربي، كون مهند. على خير عمي العربي يرحم والديك. Allons-y.